پرورش ڪندم پنڌ ۾، قادر رب ڪوي. ساهه قبر ۾ ٿي، اچي ملئي ٻاروچو. ٻڌل چئي، ڏهين ڏينهن ڏک ليندا، ورق کلي تزوا. سا پڙهي پروڙي پاڻ ۾، اندر منجهه آراء. رمندي وڃي روح مون، ڪيو قسطئون ڪا. گوريا گهر ته نه لٿئون، هي لڏو مال متاع. حاضر حضرت شاهه، اچي ميل مل ٻروچو. ٻڌل چئي، او مهيسر مون به منهنجو، جا گهڙي مون وٽ هيو، سا گهڙي گهر منهنجي اوٺ، سا گهڙي گهر منهنجي اوٺ، سا گهڙي گهر منهنجي اوٺ، جا ڀير ئي ڀير هاوو، دل خدا هڪڙي ڏني، سا به مون توکي ڏني، زندگي رب کان پني سائين زندگي رب کان پني، زندگي رب کان پني، سا به مون توکي ڏني، وو دل خدا هڪڙي ڏني، سا به مون توکي ڏني، خدا رسالت نعري تحقيق نعري حيدري نعري غوث اعظم. الحمد لله ثم الحمد لله هي هيا سنڌ جا مشهور و معروف نعت خوان الحاج حاجي ليمو فقير ۽ ان جو ساٿي هيو. هاڻي اسان بلا تاخير.